السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں ثقلین رامی صاحب دا۔ سائیں لکھدن کہ شالا خوش وسوں وچ خوشیاں دے، کوئی غم دا موڑ نہ آوے۔ نہ بد نظرے دی نظر لڳے، بری نظر توں آپ بچاوے۔ رب کرم کرے ساݙے حال اتے، ساݙی الفت کوں رنگ لاوے۔ رنگ لاوے رامی ایں رنگ دا، ودی خلقت سوچ اچ راہوے۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں عمران ارمانی تحصیل پروآ توں۔ عمران ارمانی، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ وی سݨسو، سڄݨاں کوں وی سݨیسو تے شیئر وی ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ہر دوست دی فرمائش پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ ایندے نال ہی ساجد ارمانی کوں اجازت، اللہ دی امان۔